السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي. ۽ مان آهيان پيريا گل سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. شڪارپور ڀرسان پوليس پاران مقابلي دوران 8 مبينا ڏوهارين کي مارڻ جي دعويٰ، فائرنگ جي ڏي وٺ ۾ 2 ڊي ايس پي ۽ هڪ اهلڪار سخت زخمي، اسٽور گنج ٿاڻي جي حد منڇر شاهه وٽ مقابلي دوران 8 ڏوهاري مارجي ويا، مارجي ويلن ۾ اويس شيخ، ياسين شيخ، آصف، ڪراڙو شيخ، شهزادو، شهمور، امداد ۽ ساجد شيخ شامل. ايس ايس پي شڪارپور جو چوڻ آهي ته ڳجهي اطلاع تي ڪارروائي دوران 8 ڏوهاري مارجي ويا آهن. آپريشن دوران D S P Garhi Yasin, Zahoor Soomro ۽ سندس گهر واري ڊي ايس پي پارس بکراڻي زخمي ٿي پيا. زخمي ڊي ايس پيز کي علاج لاء سکر اسپتال منتقل ڪيو ويو. پاڪستان ۾ پوليس کاتو سڀ کان وڌيڪ ڪرپٽ قرار، ٽرانسپيرنسي انٽرنيشنل سروي رپورٽ جاري ڪري ڇڏي. رپورٽ ۾ ڄاڻايو ويو آهي ته پاڪستان ۾ ٽينڊر ۾ ڪرپشن ٻئي نمبر تي آهي، ٽئين نمبر تي عدليه ۽ چوٿين نمبر تي بجلي ۽ توانائي کاتي ۾ ڪرپشن آهي. صحت کاتو پنجون نمبر ڪرپٽ ادارو قرار ڏنو ويو. سروي رپورٽ ۾ ڄاڻايو ويو آهي ته پاڪستان ۾ شفافيت ۾ اضافو ۽ ڪرپشن ۾ گهٽتائي ٿي آهي. ڪم لاء رشوت نٿي ڏيڻي پوي، 66% ماڻهن جي راء به رپورٽ ۾ شامل. پاڪستان ۽ انڊونيشيا وچ ۾ سهڪار وڌائڻ وارن ستن معاهدن ۽ مفاهمت جي يادداشت نامن تي صحيحون، وزيراعظم هائوس ۾ تقريب دوران وزيراعظم شهباز شريف ۽ انڊونيشيا جي صدر معاهدن تي صحيحون ڪيون، اعليٰ تعليم جي شعبي ۾ تعاون لاء معاهدو به شامل، پاڪستاني شاگردن لاء انڊونيشيا ۾ اعليٰ تعليم حاصل ڪرڻ لاء انڊونيشيائي امداد اسڪالرشپ پروگرام تي به صحيحون ڪيون ويون. I M F Pakistan لاء 1 ارب 20 ڪروڙ ڊالر جي نئين قسط جي منظوري ڏئي ڇڏي. فيصلو ڪالهه Washington ۾ I M F executive board جي اجلاس کانپوء ڪيو ويو. بورڊ جي بيان ۾ چيو ويو آهي ته پاڪستان جي مضبوط پروگرام جي عملدرآمد تازي تباهي ڪندڙ ٻوڏ جي باوجود استحڪام برقرار رکيو آهي ۽ مالي ۽ ٻاهرين شعبن جي حالتن کي بهتر بڻايو ويو آهي. باني پي ٽي آء سان اڄ وڪيلن ۽ گهر وارن جي ملاقات جو ڏينهن، باني پي ٽي آء جون ڀيڻون بئريسٽر گوهر ۽ 6 وڪيل اڊيالا جيل ويندا، ڪو به ڪارڪن اڊيالا جيل نه وڃي سگهندو، پارلياماني اجلاس ۾ فيصلو، اجلاس جي اندروني ڪهاڻي ٻاهر اچي وئي. پاڪستان اسٽاڪ مارڪيٽ ۾ 1,69,000 جي حد بحال، ڊالر جي قيمت گهٽجي وئي. ڪاروباري هفتي جي ٻئي ڏينهن اسٽاڪ مارڪيٽ ۾ وڏي تيزي، 100 انڊيڪس ۾ واپار جي شروعات ۾ 980 پوائنٽن جو اضافو رڪارڊ، انڊيڪس 1,69,283 پوائنٽن تي پهچي ويو. سنڌ ۾ هڪ مهينو گذرڻ باوجود اڪثر شگر ملن ڪمند جي ڪرشنگ شروع نه ڪئي، آبادگار ڪمند اگهه مقرر نه ٿيڻ تي سراپا احتجاج. ڪمند جو بيٺل فصل ضايع ٿيڻ جو خدشو، آبادگارن جو چوڻ آهي ته گذريل سال کنڊ جي قيمت 120 رپيا في ڪلو هئي، ڪمند جو اگهه 600 رپيا في مڻ ادا ڪيو ويو، هن سال کنڊ جي قيمت 200 رپيا في ڪلو هجڻ باوجود شگر ملون ڪمند جي في مڻ تي 400 رپيا ادا ڪري رهيون آهن. شاهپور جهانيان ويجهو دولتپور شاخ مان 5 ڏينهن پراڻو لاش هٿ. پوليس لاش تحويل ۾ وٺي اسپتال منتقل ڪيو. نذير مري 5 ڏينهن اڳ گم ٿي ويو هو، اڄ سندس لاش شاخ مان هٿ آيو آهي.